ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. آمريڪا جا افغانستان ۾ مقصد واضح نه هئا ۽ ان جو افغانستان ۾ مشن ڪوڙي بنياد تي ۽ بي مقصد هو. وزيراعظم عمران خان جو پرڏيهي خابرو اداري کي انٽرويو، سندس چوڻ آهي ته چئلينج کي قبول نه ڪرڻ ڪمزوري جي نشاني آهي، ملڪ کي ڪرپٽ سياستدانن مان ڇوٽڪارو ڏيارڻ لاء سياست ۾ آيس، افغانستان جي تاريخ ڄاڻو ٿا، هميشه چيو ته فوج مسئلي جو حل ناهي، آمريڪن افغانستان جي تاريخ پڙهي ئي ناهي. وزيراعظم عمران خان جو چيني ٽي وي کي انٽرويو، چيائين پارٽي جو منشور قانون جي حڪمراني ۽ فلاحي رياست قائم ڪرڻ آهي. صحت ڪارڊ کانپوء سرڪاري ملازمن جي پگهارن ۾ 15% واڌ ڪئي پئي وڃي، سڌسماء واري وفاقي وزير فواد چوڌري جو ٽوئيٽ، چوي ٿو هن وقت ملڪ ۾ معيشت پاڻڀرو ٿي رهي آهي، انشاء الله هڪ سال ۾ آمدنين ۾ وڌيڪ واڌارو ايندو، عمران خان پاڪستان کي اسلامي فلاحي ملڪ بڻائي رهيو آهي. Islamabad high court local government act بدران نئين آرڊيننس تحت وفاقي گادي واري شهر ۾ مڪاني چونڊون روڪڻ جو حڪم ڏئي ڇڏيو. عدالت ريمارڪس ڏنا آهن ته جڏهن ملڪ جنگي حالت ۾ هجي ۽ اسيمبلي جو اجلاس نه ٿي سگهيو هجي، رڳو انهي وقت آرڊيننس جاري ٿي سگهيو. وزيراعظم عمران خان 10 بهترين وزيرن جي نالن جو اعلان ڪري ڇڏيو. مراد سعيد جي پهرين پوزيشن. وزيراعظم آفيس ۾ وزيرن کي تعريفي سرٽيفڪيٽ ڏيڻ واري تقريب ۾ وزيراعظم 10 وفاقي وزيرن کي بهترين ڪارڪردگي تي تعريفي سرٽيفڪيٽ ڏنا. اسد عمر جي رٿابندي واري وزارت ٻئي نمبر، ثانيه نشتر جي سماجي تحفظ واري وزارت ٽئين ۽ شفقت محمود جي تعليم واري وزارت چوٿين نمبر تي رهي. ملڪ ۾ ڪورونا وائرس وگهي وڌيڪ 47 مريض فوت ٿي ويا، حياتيون وڃائيندڙن جو انگ 29648 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 3914 نوان ڪيس رپورٽ، مجموعي ڪيسن جو انگ 14,74,075 ٿي ويو، ڪورونا وائرس جي هاڪاري شرح 1.7% رهي. قاضي احمد ۾ صحت کاتي جي صوبائي وزير ڊاڪٽر عذرا فضل پيچوهو جو رورل هيلٿ سينٽر جو دورو، ڊاڪٽر عذرا فضل پيچوهو جو اسپتال جي شعبن ۾ سرڪاري لسٽ موجب سامان نه هجڻ تي ڪاوڙ جو اظهار. خيرپور مان ڪجهه ڏينهن اڳ اغوا ٿي ويل پورهيت معشوق علي سوهو شڪارپور جي ڪچي مان بازياب، شڪارپور پوليس جي آپريشن جي دٻاء ۾ اچي ڌاڙيلن مغوي کي نيو ٿاڻي جي حد ٽول پلازا وٽ ڇڏي ڏنو، مغوي جي گهر ۾ خوشي جي لهر ڇانئجي وئي.